بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. طالش دينا حا هو دينا حسنا اشتعجو ولا اختور خا مش بيش وصا قجوع دو الحلق وشتقوين تعبينا وجه ودينا وجه هلك بنا وكن قرباخا محبقنا وكن قيخار توين وش قيخار توين مصو آور خا مش بقوتوا سبحان الله هر نخيز وشتوك يتشلهم يو مثلا هر لجينا هر ودينا وقع بي إن شاء يخدو سبحان الله دين دوزل هلك بين بير يكير عدو هر إرتو وين دين حقوتشو هر يشا يوش هر قاقوش ولو ودين تا وقع قوامتا بالا بولش والجن ونهو وليش الشيقر هو بايد بير بارتيش ونداج أقعادة أقار بيش بالبوخة شرش قهوين تخل البوخ هر هما تخلق واسم بيتهم داتا وقون داغلاس ديز وقون زغودة ديز وقون درجو ديز وقتوح هورا وشي يورتر حال دوش هورا وشي يورتر ظلم خوش شي يورتر ميل لجي ناخا ميل وي ناخا ميل هلك ناخا شين خوش بل خام حوش توغي ماكسيمو خليلي ترش سيرش مصوم عاتوغي وقتو حياة اتش ومت تعيوي حياة اتش شي لرلوش безопасность لريش شي تا تليفون وقل قناق استن تا تليفون يتبوخ بمجردو الله وش ديكوش الله هو فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره به الله هو شاء مثقال ذرة الدندل ديكنا بيقن بير مبو مثقال ذرة الدندل ونا بيقن بير مبو به الله هو ديك عملية شاء تنخوان يلحق يوش ويدينا ويقومنا بيدا بيش داخل ديش دوي دخنا هدوكم خيتر دات حولجن هدوكم خيتر دات حل خيدونا اتشاع دونا غير ظلم دوزا ديش غير خارتو بيوخل يوزا يوش بولناخ بوي تان دوكم خيتر دوار هنداج اشتدوش دعالا اشتبقدك حقيتا اشت تير ظلم دوزا بلشات ايدق وخلايات طبعا اختور چاره شيقا حرنا شي تعبالا قاتش تربلشت كا بريدستاويتين ويسبا خورش شيلي ديرلون شيوش بوك سبا خورش كل بني آدم خطايا وخير خطايا التوابون البيامر حديث عليه الصلاة والسلام هور آدم بير قل دولش دو سيرخ ولا دك توب دش دك دوار هورا وقلولش هورا وخاص دك نيس دوتوك شيقر دولش أما أبشم حالات شقار بيش بوخ الحمد لله شو ديك بوخ بقار بيش بك شو بوخ بقار بيش بك ويهور ما داقلات إيش وغودا إيش يبول أتو ثاني لرلوشا ناخل تلويل شتخنا ظلم دي تعبوزيتا سندخلوا يا أتو بلوان سيل هولش الله تخنا قربات وين بيد تخن قردات وين أما شرش كحا قوتوح بين بول بوخا وينا قربو هوقتوح دولهما نيخ دقنش تداقيتش دو ناخنا دينا تير بيوخل بلغليوشو يوشو داقاتوشو حاي تليفون يستيقوانا خليلي حجر وقنك دا يش وش نان حتلوان داقاي تحتن حجا تخن دينك حوسيش تخن خلك حوصيش على دعوزي ديش سنة حجل تعمل زينا حلس جي حاجة سبحان الله قشتق وين تعليس شوادي نق لجي نق هلك نق شوال نق ميجا عود سخوش تبي زيوي نق مصو آغور خامش بو حاجة مصو آغور هركيجي قونو يا جا حوصيش لا حول ولا قوة إلا بالله حاجة ويد أقموخ فرغت مجل بوش فرغت شو خرجنا تبحن بقتهوش وما تبع آراء دولي التي ليه تباخوي شش هلا خلاء تباخوي وي إتمن يقيقش دات وي بوخو بقى بحن شو عشة تهم بحن بقتو خلج يبحن دي باخوي يبحن
شيء ويلاقي هو بيت سيوغر بيربرتي على شيء وقول غولا دلور دق دي باهوي وقول جو تغنى информационный противостояние юдайвич от информационный противостояние но وين ما تردو تان هول إز تان نبيا داتر الأويل قلة تعوض تان خلشون تان أقول جو خلش دقا أدمي دقنشنا أدمي قيت مشنا هرخاء مش تعبوزا نقيوش بوش هر بيخم أدمش نيوزر ناقيرش هر ظلمش أدمش هر نخش شعيز بر أدمش ندوزر ناقيرش هر ودور ناخن خائر ناقيرش هر هم ناخ يدعقاجر ناقيرش هن آتين نخ ويلنش ثانية دوحل بيربو ويلنش ثانية دوحل بيرشين ناخا قان عرية جمتير كوب كيتشا تخل بالنغو تندر ويقيقن بو أكتوزير واتسأدن أصلا باع نشدش أصلا ما أقرن إنفرماتي предоставлятيش شيء بولوبيد بوي شيء بولوبيد إذا الله دحا ديل دحا والقوم دحا يبول خبر عشان مثلا أقطوحا 17 тысяч подписчиков, а просмотр даже 22, до 23, до 30 тысяч просмотров. И бо буду кучут тебазбал, киракыш. Да тебалш, чубулша, нах бу кучур хамш бюш. Китиш, нах даскиечу, нах юшу, нах дикриечу, нах тиш. ناخده هنا هو دم حيش بقوش بقوشتي انتو قاتي بوش تلاحقا نبلو دايش شي تسخوش وچاسنك خلويش وهورا دال بيها بيرك تيوالوين الله شاريز وش تعجيش دويلوين والسلام عليكم ورحمة الله وبركاته.